اوم شانتي. اوم شانتي. نه گنگا جو پاڻي نه مندر جا در، آتما کي پاڪ ڪري اندر جو سچو پيار. دنيا کٽڻ نڪتو انسان، رستي ۾ پاڻ سان ئي هارجي ويو. ٻاهر روشني اندر اوندهه، چهري تي مرڪ دل اڪيلو. سوچڻ جي داغن سان بڻجي زندگي، عادتن جي رنگن سان رنگجي زندگي. جيڪو ڪلهه هو سو اڄ بڻجي ويو ۽ اڄ سڀاڻي جو سنسڪار بڻجي ويو. هلندو رهيو، بيهي ڏٺو ئي نه، اندر ڇا ڀريو سمجهيو ئي نه. ڪڏهن هلڪو غصو، ڪڏهن لڪل سار، ڪڏهن اڻ چيا ڏک، بڻجي ويا زندگيء جو وهڪرو. پوء چوندو آهي سڪون ڪٿي آهي؟ شانتي ڪٿي آهي؟ اتي ئي آهستي آواز آئي، گنگا جي ڪناري ٿڌي صبح بيٺا هئا ماڻهو پر پاڻيء کان پري ۽ هڪ سنت خاموش سڪون ڪبير هٿ ۾ لوٽو پاڻيء ۾ ٻڏندو وري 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 صاف ڪندو وري صاف ڪندو. پر جڏهن ڪنهن کي ڏنو ته هٿ پوئتي ٿي ويا. هي پاڪ ناهي. هڪ پل لاء سڀ ڪجهه رڪجي ويو. پاڻي وهي رهيو آهي پر سوال بيهي ويو. جيڪڏهن گنگا به صاف نه ڪري سگهي ته پوء ڪير ڪندو؟ ٻاهر ڌوئندي ڌوئندي اندر رهجي ويو ۽ اتي ئي مور آيو. غسل جسم جو نه اصل سوچ جو ٿئي. صفائي هٿن جي نه نيت جي ٿئي. نه ته چهرو چمڪندو رهندو ۽ اندر وزن وڌندو رهندو. اوم شانتي شانتي شانتي.